السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا. نمر للجزء الثاني من المراجعة الشاملة للمقطع الثاني المشروع الأول بروجي 1 سيكونس 2. نورمالمون راكم درتو لا سيكونس 1 وراكم مريتو لا سيكونس 2. نورمالمون هنا تحبس باسكو على حسب راني نشوف يعني التلاميذ راهم يتبعوني راهم حابسين في لا سيكونس 2. دونك نبداو على بركة الله. دونك لا سيكونس 2 انتيتولي بون ابيتي، يعني شهية طيبة، يعني راح نتكلموا على التغذية، الصحة مع التغذية، سي نورمال. دونك نبداو بالفوكابولير. لو فوكابولير رايح نشوفوا لي سينونيم زي لي بيريفراز. غادي تحتاجوا لي سينونيم وتحتاجوا لي بيريفراز. علاش؟ باش توظفوهم في الوضعيه الادماجيه. قبل نتعرفوا على هاد لي سينونيم. دونك لي سبستيتود ليكسيكو هما ليكسيكو ماهمش غراماتيكو مي ليكسيكو. علاش؟ باسكو نحتاجوهم باش يعطيو معنى اخر. دونك سون دي مو، يعني دي سينونيم، يا اما يكون سينونيم او دي جروب نومينو بيريفراز بروش بار لو سونس، عندهم نفس المعنى. سينونيم يكون عندها لو ميم سونس، نفس المعنى، والبيريفراز تكون عندها ثاني نفس المعنى. علاش نستعملوا هادو؟ ils sont employés pour éviter la répétition، باش ما نديرش التكرار. دوك نعطيكم امثله باش ما نديرش التكرار. نستعمل لي سينونيم زي لي بيريفراز. اكزومبل دو سينونيم، عندنا لوب اوبيز، زعما كالكان كي اوبيز نقولوا il est gros gonflé ولا graisseux. سي بون. دونك مرة مثلا إلا تكلمت على لوبيزيتي ولا نقول اون بيرسون اوبيز، ونعاود نبغي غادي نعاود نتكلم على اون بيرسون اوبيز نقول اون بيرسون غونفلي ولا غريسوز ولا غروس. لوسيد، هادو سي دي سينونيم. لو سينونيم يكون كلمة واحدة، ان سول مو، كلمة واحدة، يا إما كلير فوايون ولا إكليري ولا بريسك، يعني واضح، كيكون واضح هو بريسبيكاس، ولا كلير فوايون ولا إكليري، يعني وحدة منهم ماشي كاع. ولكن لا بيريفراز، alors مثلا لو ليون، نقدر نقول لو ليون ولا نسميه لو روا دي زانيمو. دونك لو روا دي زانيمو هذا سي ان جروب دو مو. شوفوا شحال فيه من كلمة، 1 2 3 4، في 4 مو. هذا سي ان جروب دو مو، on appelle ça périphrase. c'est bon. نزيدو par exemple le dollar. le dollar نسموه تاني لو بيي فير. دونك ثلاثة تاع الكلمات في بلاصة لو دولار. دولار، دونك لو سينونيم هذا سي با ان سينونيم، بيريفراز. لو فرونسي ولا نسمو كذلك لا لونغ دو موليير، لغة موليير. خلاص. دونك السينونيم هو كلمة والبيريفراز هو ان جروب دو مو، مجموعة من الكلمات. نروحو لا غرامير، نشوفو مع بعض لادجيكتيف كاليفيكاتيف. يعني هذا الدروس قادرين يطرحوا لكم في الاختبار. شنو هو l'adjectif qualificatif? L'adjectif qualificatif donne des précisions sur le nom qu'il accompagne ولا il le qualifie. يوصفه كما نقولوا بالعربية الصفة. Il peut se situer avant ou après le nom. يقدر يكون قبل ولا من بعد الاسم. On dirait qu'il est épithète. نسموه épithète من يكون قبل ولا بعد الاسم. Le jeune garçon. هنا jeune c'est un adjectif épithète parce qu'il vient avant le nom. عندنا la cause principale. هذا un autre exemple، مثال واحد آخر. Alors la cause c'est un nom, principal c'est un adjectif. Là j'ai mort l'adjectif, là j'ai mort le nom. Donc هنا c'est un adjectif épithète. C'est bon. هذه c'est de la grammaire partie 1، يعني l'adjectif qualificatif. نمروا نشوفوا درك le complément du nom، مكمل الاسم، يكمل الاسم، معنى تاع الاسم. Dans un groupe nominal, le nom principal peut être précisé par un complément du nom formé de. Donc قادر في الجروب نومينال يقدر يكون الاسم الاساسي يكون يتوضح اكثر بان complément du nom formé de quoi? Un nom précédé d'une préposition. يكون تسبقه اسم تسبقه une préposition، أداة ربط. d'obésité. هنا au lieu de dire de obésité نقولوا d'obésité parce que le mot
هذا لو مو يبدا بون فويال. دونك d'obésité هنا راه une préposition plus un nom. Un groupe nominal précédé d'une préposition يقدر يكون مجموعة من الكلمات كيما نقولوا un bonbon. هنا لي بروبليم دوبيزيتي. دونك لي بروبليم هو الاسم اللي رانا نوضحوه بهذا لو كومبليمون دو نون. هنا ان بونبون à la menthe. دونك هنا لو بونبون هذا لازم نبريسيزي. قلت à la menthe يعني بالنعناع. دونك سي لا بريبوزيسيون و la menthe سي لو نون. دونك هنا سي ان جروب نومينال précédé d'une préposition اللي هي un verbe à l'infinitif précédé d'une préposition. toujours نخدمو بلا préposition. Alors, un aliment à consommer. Consommer, c'est un verbe. Mais هنا ما راهش يلعب دور تاع verbe. يلعب دور تاع un complément du nom. Il complète le nom aliment. راه يكمل المعنى نتاع aliment. خلاص؟ نروحو من بعد لي بريبوزيسيون اللي نقدروا نلقوهم نصادفوهم هما à 2%. علمناها لكم في هذاك à 2% ونزيدو en وكاين واحد اخرين. Le complément du nom est toujours placé après le nom qu'il complète. دائما le complément du nom يجي من بعد الاسم اللي كيما هنا هو جا من بعد un aliment. هنا un bonbon à la menthe هو le complément جا مور un bonbon و le problème d'obésité هو le complément تاع problème. نزيدو نكملو نروحو la conjugaison. Les verbes du deuxième groupe au présent de l'indicatif. راكم يعني دورو غير في الخامسة شفتوهم في الخامسة الرابعة والخامسة والبريمير اني يعني تزيدو غير تكملوا. Donc les verbes du deuxième groupe sont terminés par ir à l'infinitif. Car les verbes qui se terminent par ir, excepté sortir, partir, هادو لا servir. كاين des verbes qui sont du troisième groupe هادو يسموهم les verbes irréguliers. هادو نخرجوا على الجهة. Alors هادو اللي يحترموا قاعدة تاع الصرف. Donc ils respectent une règle de conjugaison. Alors on forme le présent de l'indicatif des verbes du deuxième groupe en ajoutant au radical. يعني الجذر تاع الفعل نخدموا بها ونزيدوا les terminaisons suivantes. is pour je, is pour tu, it pour il ou elle, i2s-ons pour nous, i2s-ez pour vous, i2s-ent pour il ou elle. نعطيكم un exemple. Alors le verbe finir. تسمى le radical هو fin fin. نزيد is je, tu finis is, il ou elle finit it, nous finissons i2s-ons, vous finissez i2s-ez, il ou elle avec s finissent i2s-ent. يعني j'ai supprimé يعني قلعت ir ودرت هادو لي terminaisons. هادو تحفظوهم par cœur. لازم تحفظوا لا كونجوغاسيون تاعكم الا راكم باغيين تروحوا بعيد في الفرنسيه. نروحوا من بعد لورتوغراف. هنا راح نتكلموا على لاكور. هنا سي لاكور دو l'adjectif avec son nom. Donc, l'adjectif qualificatif s'accorde en genre et en nombre. Qui نقول en genre يعني masculin ou le féminin ماشي كيف كيف. و en nombre le singulier ou le pluriel يعني المفرد والجمع ماشي كيف كيف. Donc تعلموا بلي لو genre هو من المؤنث والمذكر. و le nombre هو العدد. Donc هو المفرد ولا الجمع. Le singulier ou le pluriel. Avec le nom qu'il précise, qu'il le qualifie. Exemple, maintenant qu'il dit un café chaud, derrière un café c'est le singulier masculin. Pour ça qu'il dit le féminin, tu lis une boisson chaude. Donc l'adjectif tu بدل. هنا une dent carriée, راها في الفيمinin singulier. كي ردها في البلوريال féminin pluriel tu lis carriée نزيدو s et es. نزيدو ان جولي وازو. هنا راه ماسكولين سينغوليي يعني راه مذكر مفرد. كي يرده في الجمع يولي ولا مؤنث في المؤنث مفرد تولي اون جولي بي. نزيد او هاي جولي
وهنا زدت او باسكو هنا الماسكولين وهنا الفيمينا. هنا ان بلا دوري، هنا راه في الماسكولين سينغولير، ردها في البلوريال يولي دي بلا دوري اي اس. اون بواط دوري اي او راها في الفيمينا سينغولير، كي ردها في الفيمينا بلوريال تولي دوري، تولي نزيد لها اس. دونك لازم تتاكوردي في السينغولير، من السينغولير للبلوريال يتبدل، ومن الماسكولين للفيمينا يتبدل. كاين ان اكور يا الاو يا الاس في البلوريال. هادو هما بالنسبه لهذا المقطع. كاين المراجعه الثالثه اللي راح نديرها هي مراجعه الوضعيات الادماجيه، كيفاش راح تكتب وضعيه ادماجيه باش تتحصل على العلامه الكامله في الوضعيه الادماجيه. ان شاء الله تكونوا استوعبتوا هذه المراجعه، وبالتوفيق للجميع، والسلام عليكم.